السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فنحمد الله جل وعلا أن يسر لنا هذا اللقاء، وأسأله أن يجعل لنا لقاء مباركا. ያለፉት ትምህርቶቻችን ላይ ከዚህኛው ኪታብ ጋር ተያይዞ የመጣ የሆነው ርዕስን كلمة التوحيد لا إله إلا الله فضائلها ومدلولها وشروطها ونواقضها يميلو لفضيلة الشيخ الأستاذ الدكتور عبد الرزاق بن عبد المحسن البدر حفظه الله تعالى. ከዚህኛው ኪታብ ሁለት ትምህርቶችን አሳልፈን ነበረ። ካየናቸው ርዕሶች ውስጥ የኪታቡ መግቢያ የሆነውን ነገር አይተን ነበረ። ከዛ በኋላ ፈዳኢል ላ ኢላሃ ኢላላህ ላ ኢላሃ ኢላላህ ያላትን ትሩፋቶቿን በተወሰነ መልኩ ያየንበት ሁኔታ ነበረ ማለት ነው። አላህ ካለ ዛሬም ሼኹ ካቆመበት ቦታ ላይ አብረን የምንቀጥል ይሆናል። ሼኹ እያወራ የነበረው من فضائل لا إله إلا الله أي من القرآن أسرنيا ላይ የጠቀሰው እቺ لا إله إلا الله ትክክለኛና እውነት ሰዎችን ምታያይዝ ሰዎችን አንድ እንደምታደርግ እሱን እያየን ነበረ ማለት ነው። ከዛ ምን አለ? قال الشيخ العلامة محمد أمين الشنقيطي رحمه الله تعالى. إيه شيخ محمد أمين الشنقيطي مبالو فعند شي 397 አካባቢ ላይ የሞቱ ትልቅ ኢማም ናቸው። አስላቸው ከሙሪታንያ ነው ወደ ስዑዲያ የሄዱት። ሽንቅጥ የሚባሉት ሙሪታንያ ላይ የሚገኙ ጎሳዎች ናቸው። መዲና ላይ ዒልምን በማስተማር የሚታወቁ ነበረ። ከነሱ ኪታብ በዋነኝነት የሚጠቀሰው ሼኹ ዝጋ የጠቀሰው አድዋኡል በያን في تفسير القرآن بالقرآن قرآن يفسر بتيهونا مزافاتشون بذا كتابات شلي منالو. والحاصل أن الرابطة الحقيقية التي تجمع المفترقة وتؤلف المختلفة هي رابطة لا إله إلا الله. ألا ترى أن هذه الرابطة التي تجمع المجتمع الإسلامي كله كأنه جسد واحد. منال والحاصل وأن وصاب كسوي بزونا قرية ورونبرة وأن وصاب تقرلب له نيتا ساسكمتاله أن الرابطة الحقيقية تذكر أن يعونا أونتاو سووشن متايايزو التي الساعة تجمع مستبسبو المفترق تلاي نقر ولبوتا يتكافلوا النقر لا إله إلا الله نات عند لا مستبسبو عند متادرقو وتؤلف المختلفة وكذلك رقموا عند السباسبو تادرقال لك منن يتلايو نقروشن تأليف مبالو عند لا مسبسبن لمسا كتاب ستف تأليف فلان تلال أكلين يصافو حساب سبسبو يسكمتو مالك. هي رابطة لا إله إلا الله
يا لا إله إلا الله كأنات يتلايو ማህበረሰብን የተለያዩ ሐሳብ ያላቸውን አንድ የምታደርገው አላ ተራ አትመለከተምን أن هذه الرابطة التي تجمع المجتمع الإسلامي كله كأنه جسد واحد ألا ترى أتملكتمن أن هذه الرابطة تشنيو متهيئ يالنات نجر التي تجمع مستبسبو المجتمع مهبرسبون مستبسبو يعني تشنيو قال أتملكتاتمن دي يتنيو مهبرسب إسلام نين اسمنا مكتلو مسلم يميلو مهبرسبن عندنا مستبسبو يهونچو قال الناس ደግሞ ሲሰባሰቡና አንድ ሲሆኑ كأنه جسد واحد عند አንድ አካል ይሆናሉ عند አንድ አካል ይሆናሉ وتجعله كالبنيان يشد بعضه بعضا وتجعل تدرغالچ كالبنيان عند جنب يشد የሚያጠናክር بعضه كفيل بعض كفيلا عند سو ለምሳሌ ኢንጂነር ወይም ደግሞ ግንብን የሚገነባው አካል ይመጣና ብሎኬትን በብሎኬት ላይ በሚቀመጠው ሁኔታ ያስቀምጣል ከተወሰነ ጊዜ በኋላ ያኛው ብሎኬት ከሲሚንቶ ጋር በመቀላቀሉ ወይ ከጭቃ ጋር በመቀላቀሉ ያን ግንብ ቀጥ አድርጎ ይይዟል እንዴት እንደ አንድ አካል ይሆናል ነው ማለት ነው وكذلك ምሳሌም የተቀመጠው ሰዎች በጎሳም ቢለያዩ በአገር ቢለያዩ በከረር ቢለያዩ በስራ ዘርፍ ቢለያዩ በሀብት ቢለያዩ በጾታ ቢለያዩ ራሱ እቺኛው ቃል أي كلمة لا إله إلا الله النسون تسبسبنا عند عند جنب تدرجالج سويو بلوكيتن ببلوكيت لا يدردرو تتوسن بحالا عند جنب እንደሆነው ማለት እዛ ነው كالبنيان እንደ ተገነባ ነገር ነው جنب يشد بعضه بعضا كفيل የሚያጠናክረው عطفت قلوب حملة العرش ومن حوله من الملائكة على بني آدم في الأرض مع ما بينهم من الاختلاف يا جماعة لا إله إلا الله عند متادرقوا يمتايزوا الدنيا لا كانوا سووج بغساء بذر باقر بكلر በስልጣን በሀብት በጾታ የሚለያዩ ሰዎችን ብቻ ለማንድ የምታደርገው ከሰው ዓለም ራሱ ወጣ እቺ ላ ኢላሃ ኢላላህ ሰውን እንስ የሚባለውን ሰው ከመላእክታ ጋር የምታያይዘው ነች አቃልና عطفت قلوب حملة العرش عرشን የሚሸከሙ የሆኑትን መላእክቶችን ቀልባቸው እንዲሳሳ እንዲያዝን አደረገችኛው አካል አርሽን የሚሸከሙ መላእክቶች ومن حوله በአርሽ ዙሪያ ካሉትም ራሱ من الملائكة ከመላእክቶች على بني آدم በአደም ልጆች ላይ አርሽን የሚሸከሙ መላእክቶች አሉ በአርሽ ዙሪያ ያሉ መላእክቶች አሉ እነዚህ መላእክቶች ከሰዎች ጋር የሚገናኙበትን ነገርን አገኙ እነዚህ መላእክቶች ከሰጣቸው ስራ በተጨማሪ ለሰዎችን እንዲያዝኑ ሆኑ በምክንያት በዚህኛው በላ ኢላሃ ኢላላህ مع ما بينهم من الاختلاف በመሐከላቸው የተለያየ ዓለም ላይ የሚኖሩ ነገር ናቸው ሰውና መላእክት
عالم الملائكة لا عالم الإنسان يتلاقوناتهم ومع ذلك كان النبي ملائكوች ከኛ ጋር በተለያየ ሁኔታ የራሱ አላህ ፈጥሯቸው ومع ذلك ለሰዎች ትልቅ ነገር ያደርጋሉ አላህ ቁርአን ላይ የተጠቀሰልን ነገር ምን ያደረጉት ምን ነበር ያሉት الذين يحملون عرش ومن حوله يسبحون بحمد ربهم ويؤمنون به ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم الله سبحانه وتعالى سلنذا ملائكوች የሚያደርጉትን ነገር የሚሰሩትን ነገር ይነግረናል الذين النزا يحملون من شكموت العرش عرشا عرش بتام جزوفنا تلك نجرنا الله سبحانه وتعالى يفتره جيتا رقم الله سبحانه وتعالى كعرش بلاين يالله كما يليق بجلاله وعظمته بس اندمي قباو انجي عندنا بدعة سووش اندميروت الله موجود بلا مكان يميلو ايه تككلنيا يهونا امنتنا عقيدة لله تككلنيا امنت يا رسول عليه الصلاة والسلام امنت يهونا الله سبحانه وتعالى قرآن ببزوبوتا ينقرا جيتا الله سبحانه وتعالى كعرش بلا اندهوننا ايه دقمو عرشنا ودا الله متفلقون جا الله كعرشو نقر فلقوا يرلم بزي دقمو مامن اللبه بزي ما تامن كهونا يفلق قرآن بسلافس يفلق سلاسل سقرك يفلق صوم سلصومك حج بيامته بالتادرقم بزي بيتشابه لمامنه مسلم التبالم كسمنا عند وطاقنا متقطرين نقر ما وقالب لمن بقلت قرآن لا يمتعون نقر بقلت بحديث كرسول عليه الصلاة والسلام يمتعون نقر إيا سبب الكسر هنا نومارت جيتا الله سبحانه وتعالى قرآن لي ثم استوى على العرش لال استوى يمنو على وارتفع سلفوش اندفسرت الله سبحانه وتعالى كعرش بلاي هوننا إيه ما من يلبك بحديث رسول عليه الصلاة والسلام في سيد مسلم التحديث معاوية ابن حكم السلمي مبالو بذقب للحديث رسول عليه الصلاة والسلام لذات شنوبارات أيقات إياكين فقال لها أين الله الله ينّي اللبلو تأيكات يمي قرمو عندنا بدع سواج أقرأتم لاي أكبابيات لاي مراسيالوت إيهن تياكي بزي ملكو الله ينّي اللبلو متأيك أيشارم يلالو أيشارم نقدن يانا لورا ما أيشارم ما أنه سمتأيك أيشارم أشي رسول عليه الصلاة والسلام يتأيكو من النار يمان النقر نقبل يا رسول الله ويسنا أنت النقر رسول عليه الصلاة والسلام قال لها أين الله قلت يا كيكون فقالت في السماء هيك عرش وين الله عليك بذي حديث ما ترى شيء رسول مناله قال لها أي قال لمعاوية اعتقها فإنها ماذا مؤمنة رسول ما سكروا لات أمان يندهونج نزوتات لكاكات السواء أمان يناتات إنت ياكي متيكم مملسم أمان يادرقهد إنت ياكي متيك اللبتم بله إنت ياكي الرس ما السباب اللقمو يمؤمن تقاراني كافر كفار سلهونا كهدي يادرقهد قال عليه الصلاة والسلام اعتقها فإنها مؤمنة أمانينات لكاكات
قالوا يا الله حميتني عليه السلام ذي ما سجى مدردر ببزو يتايال بزو ما يتشاله محل شاهدوا أن ذا عرش المشكم ملائكة ومن حوله بزورا ميالوتم يسبحون جيتان ياتران بحمد ربهم مسقانا لأملاكات يادرقوا ويؤمنون به بجيتاتشو بع الله يامنالو إيه يا ملائكة عرش المشكمو سواتشو هنا عرش كم الشكم قار تسبحان اللهن يادروا اللهن يامسقنالو كذا تندكن يا الله ملتنيا عليه الصلاة والسلام من الزيالو سمايكو تنكدكدچالو سماي تنكدكدچالو يا الله ملتنيا عليه الصلاة والسلام وحق لها يقبات من كدكدالو بسماي لكو يالو ملاكوت ويقماشو لا إله إلا الله إلال وإلا يقماشو الحمد لله إلال ويقماشو سبحان الله إلال ويقماش صويا درقال بزي ملكونال ومع ذلك من أنه جيتاتشن وي ما عبدناك حق عبادتك إلال لانت ميقبون عبادكو على الرقرم الفصل من الذي ملايكوش وانجل ما يسروا يا الله تزازي ميكتر يهونوا ملايكوش ناتشو إنيات نزار لك أمسكا كسجرن درتاتشن نفتن جنة يقباني مثل إنهدال أصلا الله تكبرا التكبل منا قونا قرينا الذي ملايكو شكن الله سبحانه وتعالى ياتروا تسبحان يادرقوا الله ياما سجنوا بع الله يامنوا الذي لالو ويستغفرون استغفارا يتيكالوا لمن للذين آمنوا للنذا بع الله يامنوا سوش للنسو كان استغفار درقوا إلا نكر من بمالت ربنا يمتربت اسلوب انت ملكت ربنا جيتاتشن وي كذا بحالا دعاء انديت مادق اندالبك ياستمارك ነው መጀመሪያ ወደ ጌታክ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተወሱል ማድረግ አለበት መንገዱን ማጥራት አለበት من قالوا جيتاتشن وي وسعت كل شيء رحمة وعلما برقتكم بهلم نجر إذنتكم أوقاتكم سبتوال يا الله رحمة تكسوا يا الله علم تكسوا إذا أنت جيتاوي تأذنك علم كل نجر يا كاتتنو كذا من قالوا فاغفر ماراتشو مراتن ستاتشو لمن للذين تابوا ودا أنت توبا لدرقوت واتبعوا يتكتلوا سبيلك يا أنت منقد للنزا مراتن أدرق اللاتشو إيه بتشار الله وقهم عذاب الجحيم يا أسكفي መጥፎ የሚባለውን እሳትን ከዛ ደግሞ አይርቃቸው አሁን ያ ጀማዓ እነዚህ መላእክቶች ናቸው ሰዎች አይደሉም ዓለም الملائكه ውስጥ ነው ያሉት ومع ذلك ግን አንተና እነሱን ያጣመረው አንድ ነገር አለ لا اله الا الله ነው በአላህ ማመን الله سبحانه وتعالى بعبادة نترى مجزاته لزان الناس كرمو يالت من دنو ويستغفرون للذين آمنوا بعدنا لا منسوش بيتشانو إن هلو دعاء الله من المنوت بزي لك ما قوموا ربنا وادخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم من قال ومكتلم
ربنا ጌታችን ወይ وادخلوا ማስገባቸው ምንን ጀናት ጀነቶችን አስገባቸው ጀናቱ عدن የምትባሉ ጀነትን አስገባቸው ይሄ ከጀነት አንደኛው ስም ነው አለች ያቺኛዋ ጀነት وعدتهم ቃል የገባህላቸው ለነሱ ብቻ አይደለም ومن صلح يتستكاكل مراسو من آبائهم كابتشاتشو وأزواجهم كمسوتشاتشو زقا وأزواجهم نتبالوان جمع نارن أرنا جمعنا وذرياتهم كذا وتشاتشوم إنك أنت العزيز الحكيم ጌታ ወይ አንተ እኮ አሸናፊና ጥበበኛ የሆንክ አምላክ ነህ አሉ ይሄንም ዱዓ ያደረጉ እነዚህ መላእክቶች ይሄ ሁሉ ዱዓ እንዲያደርጉ ያደረጋቸው وهي كلمة لا إله إلا الله الذي الشيخ من على الشيخ محمد أمين الشنقيطي من على إن آية يفسر لنا إن استدلال كامت أبوها فقد أشار تعالى إلى أن الرابطة التي ربطت بين حملة العرش ومن حوله وبين بني آدم في الأرض حتى دعوا الله لهم هذا الدعاء الصالح العظيم إنما هي الإيمان بالله جل وعلا فقد برقت أشار عن ملائكته تعالى كف يالوكيتا إلى ودا أن الرابطة متاقناني هنا الشوانيقر التي تربط بين حملة العرش ومن حوله عرشنا مشكونا بزويا لسوتشنا وبين بني آدم يا آدم لجوت مثل لا يالوت أنذا سمارين عرش مشكموت استخفاء دقوم يادرقوت ምድር ላይ ላሉ ሰዎች ነው حتى دعوا እስኪለምኑ ድረስ ለሁም ለነዚህ አማኞች ምድር ላይ ላሉ ሰዎች هذا الدعاء ይሄን ትልቅ ዱዓ إذن አሁን ትልቅ ዱዓ ነው ከተባለ ቁርአን ላይ አንተም በዚህ ዱዓ አላህን መለመን አለብህ አላህን ትለምናለህ ራስክም ለቤተሰቦችክም ለአማኞችም ማለት በዚህ ዱዓ የለመኑት الصالح መልካም የሆነ ዱዓ ነው العظيم ትልቅ የሆነ ዱዓ ነው ለምን አንተ شوف የለመኑት ዱዓ ተመለስ ምን ያሉት ወደ አላህ ከተቃረቡ በኋላ በመልካም ስሞቹ አንደኛ መግፊራን ጠየቁልክ ሁለተኛ ከእሳት ነፃ እንድትወጣ ጠየቁልክ ሶስተኛ ጀነት እንዲያስገባ ጠየቁልክ አራተኛ ያ ጀነት ብቻ ከሰው ከነቤተሰቦችክ ይሄን ሁሉ ዱዓ አደረጉል በል ከዛ በኋላም ሌላም ብሏል ዘልዩ አላ ወቅህም السيئات አለ እናንተ ጋር ለምዝም ትሉኛላችሁ ወቅህም السيئات ጠብቃቸው ከወንጀሎች ومن تقى السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم أنت يتبكوا أكالكو كوانجل يانيوكا فقد برقد رحمته أزله اللتان وذلك يا هو الفوز العظيم تلك يهونا ماجنتنو إن هلو دعاء يدرقون لك النبي ملايكوش النبي ملايكا إن هلو دعاء يدرقون لك تلك يهونا دعاء سببه إنما هي الإيمان بالله جل وعلا إن أنت بع الله سلام منكنو يا يازا قدام راسه بع الله ما منكنوال إلى أن قال أي الشنقيطي نقول رجمنو إلى أن قال اسكال رحمه الله وبالجملة فلا خلاف بين المسلمين أن الرابطة التي تربط أفراد أهل الأرض بعضهم ببعض وتربط
بين أهل الأرض والسماء هي رابطة لا إله إلا الله. وبالجملة باتك علي فلا خلاف منهم أنا متكاتك إلهم بين المسلمين بمسلموች መካከል أن الرابطة ያችኛው የምታገናኘው ድልድይ የሆነችው التي تربط متያይዘው أفراد أهل الأرض ምድር ላይ ያሉ ሰዎችን أفايبان نتلا بنتلا متى عند باند ያለውን ሰው مستبسبው بعضهم ببعض كفيل ولا كفيل وتربط بين أهل الأرض والسماء ምድር ላይና ሰማይ ላይ ያሉትን ደግሞ የምታገናኘው የምታያይዘው هي رابطة لا إله إلا الله لا إله إلا الله የሆነችው ቃል ናት فلا يجوز البتة النداء برابطة غيرها فلا يجوز አይፈቀድ لكم البتة መቼም ራሱ አይፈቀድ لكم النداء መጣራቱ መሰባሰቡ برابطة غيرها ከዛ ውጭ ያለው ገመድን ይዘ አንድ ሆናለው እሰባሰባለው ማለትን አይፈቀድልክም ነው። ይሄ ንግግር في كتاب أدواء البيان ሶስተኛው ሙጀለድ 447 እስከ 448 ላይ ይሄን ንግግር ይጠቅሳል። محل شاهد يا جماعة الخير من فضائل لا إله إلا الله السوء ትክክለኛ የሆነችው ሰውን ከሰው ጋር የምታገናኝ ከዛ መልፎ ደግሞ ሰውና መላእክትን አንድ ላይ የምታገናኝ የሆነችው ቃል እንደሆነ ማወቅ ከኛ ይጠበቃል ማለት ነው። ከዛ ሌላ ሊደክስልን ፈለገ ሼኹ من فضائل لا إله إلا الله ስንተኛው ነው 11 እርግጠኛ ነህ صفابتها وطال الركبت ترقيم الركبت فأنت متاكد 10 عندنا أحسنت يا أخي. ومن فضائل هذه الكلمة أنها أفضل الحسنات اتشنوا قال لا إله إلا الله كان لا ترفات وشوست أنها أفضل الحسنات كما الكام سوى كله بلد متبار السنة ملكام سرا لن يمن سرا من صلاة وصيام وذكر وقيام الليل وصلة الرحم والزكاة والعمرة والحج وغيره من العبادات قالوا ملكام سراش مبالد كالنذي ملكام سراش كل بلد لا إله إلا الله يملو كان. قال الله تعالى من جاء بالحسنة فله خير منها. جيت الله سبحانه وتعالى قرآن ليس نقرا من جاء يمتاسو بالحسنة بملكام سرا فله لسو خير منها كذا يبلت من دانا أجر ياقين يلالا عند ملكام سرا كسراك الله بأسر اسك سبات ماتو إلى أضعاف كثيرة يبزل لها. هذا من رحمة الله جل وعلا بخلقه بعباده. إذن من جاء بالحسنة بملكام نقر يمتامينه مانه من دنه. وقد ورد عن ابن مسعود وابن عباس وأبو هريرة وغيرهم رضي الله تعالى عنهم كابن مسعود عبد الله بن مسعود رضي الله تعالى عنه وكابن عباس عبد الله بن عباس رضي الله تعالى عنهما وأبو هريرة كيلوچم متوال أن المراد بالحسنة الحسنة يتبار بزيتشنيو عنكس لاي من جاء بالحسنة فله خير منها يتبالو أنها لا إله إلا الله نتاب كما نقل ذلك الطبراني في كتابه الدعاء. بل وكذلك إبراهيم النخعي من التابعين رحمه الله تعالى كما نقل ذلك الطبراني في الدعاء
كان يحلف لا يستثني أنه لا إله إلا الله لا إيمانا أني بمالكوت نجر منم وداها لما لسمانا الزقا من جاء بالحسنة يتفلقبت لا إله إلا الله ربولو يتكسال. وعن عكرمة رحمه الله تعالى في قوله عز وجل من جاء بالحسنة فله خير منها يملون سيفسر للمنالة قال قول لا إله إلا الله قال له منها خير لأنه لا شيء خير من لا إله إلا الله. من جاء بالحسنة فله خير منها يملو ياكو يتفلقبت لا إله إلا الله يملو كان نوالا كذا من على له منها خير السام بمارت كذاب اللتا ملكام نقر اللوال لأنه قدوا نقروا لا شيء خير من لا إله إلا الله كلا إله إلا الله يمي بلت نقر سرار اللنوال فذا قوية هذه الكلمة هي أفضل الحسنات كما كان سوى كل بلاج يمتبالو يتشينوها كانت بل إهم بتملكته رسول عليه الصلاة والسلام بحريثات شو بقلت ينقروا النقر الله وقد ثبت بتذكر أن يوم انقر متوالا له صحيح هنا منقر ثبت ترقاقتوال إيه حديث صحيح ده هنا في المسند بمسند يتنيا مسند مسند إمامه أحمد بن حنبل رحمه الله تعالى وغيرهم ليلوچم رزق قبوتان كما نقل ذلك الطبراني في كتاب الدعاء عن أبي ذر رضي الله تعالى عنه أنه قال قلت يا رسول الله عليه الصلاة والسلام علمني عملا يقربني من الجنة ويباعدني من النار سينتي جاكي بدن بدمتو ሐሳቦቹ ከኔ ጋር አድርጉ ሰሃቦች የሚያስጨንቃቸው ነገር ምን እንደሆነ ታውቃለህ እኛ ዛሬ ምን ጠይቀው አላህን ሌላ ነገር ነው በብዛት ማዕናው ብዙ ኒዕማ እያለን ነው ብዙ ጸጋ አለን ጤና አለን ሀብት አለን ልጆች አለን ቤት አለን መኪና አለን ስራ አለን ምን በላ ነገር አለን ሰሃቦች እኛን ያለንን ነገር አልነበራቸውም በሰዓቱ በብዛት በላንዳንዴ የሚፈራው እንደው አላህ ጀነት ላይ ያዘጋጀው ኒዕማ በዚያ ዱንያ ላይ የከፈው ብዬ የሚፈራው አንዳንዴ خلاص የጀነትን ጉዳይ ከብያቸዋል እንዳይረም ብዬ የሚፈራው ሁሉም ብዙ ነገር ተሟልቶልናል ومع ذلك ግን አላህን ምን ጠይቀው ሌላ ነገር አዱኛ ነገር በብዛት ምን ጠይቀው እንደጠይቅያ እኮ አይደለም ግን የበለጠ ማብዛት ያለብክ መለመን ያለብክ አኺራ ጉዳይ ነው ይህ ሰሃቢ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም ይጠይቃቸዋል እርሱ ያላህ መልእክተኛ علمني አስተምሩኝ عملا ስራን ስራ አስተምሩኝ ያ ስራ ደግሞ يقربني من الجنة ወደ ጀነት የሚያቀርበኝ ويباعدني من النار ከዛ ደግሞ የሚያርቀኝ እኔ የምፈልገው እንታሳውቁኝ እንድታስተምሩ የምፈልገው ስራ ወደ ጀነት የሚያቀርበኝ ከዛት የሚያርቀኝ እኛ በብዛት ሁሉሽም ራስን ተመርሽ ጠይቂ ይሄን ነገር የምጠይቀው በብዛት ስለ ጀነት እናስታውሳለን ጀነት አለ እሳት አለ ብለን እናስታውሳለን ለምን ረሂም ረቢ አላህ ይዘለ ሲከር እንጂ ይሄ ሰሃቢ ግን قال እሲ ስራን እንድሰራ ንገሩኝ ምን አይነት ስራ ልስራ ወደ አላህ የሚያቃርበኝ ወደ ጀነቱ ከእሳቱ የሚያርቀኝ በዚህ ጊዜ አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉት فقال عليه الصلاة والسلام إذا عملت سيئة فاعمل حسنة
فإنها 10 أمثالها أي سوونه بزياد الدنيا لا تفاصيل ما يقبع سوء الله من ساكت الله تلقنا وانن ونقرقن كتفاته كوانجله فلبلا ورقيته ورى الله سبحانه وتعالى من ملسه رسول عليه الصلاة والسلام بذي حديثات نقروت إذا عملت كسراك سيئة تنش مدفونة كسراك فاعمل سرا حسنة ملكام سران سرا يا الملكام سرا بمسراته فإنها 10 أمثالها عند ملكام سرا سرانا يمتاقينيو أجرقن السنة ممسر 10 تفتاقينيالن قال يا الله رحمة صفي كون جيتاتنا الله سبحانه وتعالى عند وانجلاتشن عند تفاتاتشن أرلم إيان وراني الله جيت الله سبحانه وتعالى وانجل يسرك عند سراس السرا بتنشو باسر يا بازال لها فذين كذا هي صحابي من آله قلت يا رسول الله طيب الكام سراني الكنيار إيش أفي من الحسنات لا إله إلا الله ورسول أنه ملكام سرا نو يالونينا كملكام سرا وتشوف سيمي كباو لا إله إلا الله عندي بلو طيق إذن أنت لا إله إلا الله معوكه لا إله إلا الله مالتك بلا إله إلا الله اسمنورك بلا إله إلا الله بزاك المموتك بلا يسرانه صحيح طيقاتهم أنه لا إله إلا الله متلو قال كملكام سروች ትገባለች እንዴ ብሎ ጠየቀ رسول كرم ملسوله كذا يبلط ملسوله فقال نعم هي أحسن الحسنات يعني أو كذا تገባለች بل كملكام ነገሮች ሁሉ ጥሩ የምትባለው لا إله إلا الله متلو ቃናት ብሎ رسول عليه الصلاة والسلام በዚህ حديثاቸው ላይ ይሄኛውን ሰሃቢ ያስተምሩታል ከዚያ አኳያ أيها الإخوة والأخوات እስካሁን ሼኹ እየጠቀሰ ያለው የላ ኢላሃ ኢላላህን ፈضል ነው እስካሁን የጠቀሰው ይሄን ፈضል أي من فضائل لا إله إلا الله በቁርአን የመጣውን ነው ሁሉንም በቁርአን የመጣውን ነገር አልጠቀሰም ቢያንስ የተወሰነውን ነው የጠቀሰው ማለት ነው ከዛውንም ሼኹ መቀጠል ሌላ የላ ኢላሃ ኢላላህን ፈضል ሊጠቅስልን ፈለገ አሁን ግን የሚጠቅስልክ የላ ኢላሃ ኢላላህ ትሩፋቶችን የሚነግርክ ከረሱል عليه الصلاة والسلام نقرنا فقال فضائل أخرى لهذه الكلمة من السنة على ليلا فضائلك ليلا ترفاتك أخرى ليلك لهذه الزيتشنياو الكلمة الزيتشنياو قال من السنة كسنة أي كرسول عليه الصلاة والسلام نقر السنة ملو يتفلقبت بقوانقوا درجة الطريق منقر مالتنا السنة في اللغة الطريق منقر يبالا ما نيوم منقر يبالا سنة يبالا أما في الشريعة شرعا سنة يمر يتفلقبت يا رسول عليه الصلاة والسلام منقنوا فلقاتهم ከንግግራቸውም ከተግባራቸውም ከስነ ምግባራቸውም አይቶም ያረጋገጡት ነገርም ይሄ ሁሉ በአጠቃላይ ሱና ይባላል ይሄ ደግሞ እስልምና ነው يقول الإمام البربهاري رحمه الله تعالى في كتابه شرح السنة فاعلم أن الإسلام هو السنة والسنة هي الإسلام وقال اسمنا مبال راس السنة سنة رقمو السا اسلمنا بلو يناقرال إذا نزقى تفلقبت يا رسول عليه الصلاة والسلام كان قرات شيء متاو من على شيخو
تحدثنا فيما سبق عن فضائل كلمة التوحيد لا إله إلا الله من خلال ما ورد من ذلك في القرآن الكريم. تحدثنا ورتنال فيما سبق يألف لي عن فضائل كلمة التوحيد يا توحيد قال يهونتشان يسوان ترفاتوچن أورتنال وهي لا إله إلا الله. كم نقويا من خلال ما ورد من ذلك في القرآن الكريم يعني ورانو بتكبر القرآن كما التوقعي أي بقرآن لا يمتعون يا لا إله إلا الله فضل أوران من خلال كذا أقويا كقرآن أقويا. تلك الكلمة العظيمة التي لأجلها قامت الأرض والسماوات يا تشينوا قالكو العظيمة تلك ونتشوا قال التي يا تشينوا لأجلها لسا مكنيات قامت الأرض والسماوات مدرنا سماوات يقوم بد لسا قال سببنا وخلقت الجميع المخلوقات يتفترتهم كل فطراوي يتفتروتم لذيتشنوا قال مكنيات لذيتشوا قال مكنيات ነው فطراኖች ሁሉ የተፈጠሩበት وبها أرسل الرسل መልእክተኞችም የተላኩበት وأنزلت الكتب መጽሐፎችም የወረዱበት وشرعت الشرائع شريعዎች መንገድ የተደረጉበት ድንጋጌዎች ولأجلها نسبت الموازين ميزانዎችም ደግሞ የተዘረጉበት ووضعت الدواوين መዝገቦች ሁሉ የተቀመጡበት وقام سوق الجنة والنار يجنتنا يأسات سوق يقومبت وانقسمت الخليقة إلى مؤمنين وكفار يتكفافلوا دقمو فطرانوች ወደ አማኞችና ወደ ካህዲዎች وأبرار وفجار መልካም የሚሰሩ ሰዎች አብራር አይ ጥሩ የሚሰራ አካልና وفجار ወንጀል የሚሰሩ فهي منشأ الخلق والأمر والثواب والعقاب እቺኛው ቃል منشأ መነሻናት الخلق فطرانوች والأمر تزازم والثواب مندام والعقاب قطعتم ايه ሁሉ بلا إله إلا الله مكنيات يمتانو وهي الحق الذي أسست عليه الملة ونسبت القبلة وهي السوء الحق ونتوانات الذي السوء أسست يتجنبات شبت عليه بالذالي الملة من قدوش هاي ما نتوش مالتي ونسبت القبلة قبلا يتزرق بتر وعنها يسأل الأولون والآخرون وعنها كسوانو يمتيقوت يمجمروچم يمچرشوچم سووچ متى يوم القيامة يتنسايكن فلا تزال قدم عبد بين يدي الله حتى يسأل عن مسألتين ماذا كنتم تعبدون وماذا أجبتم المرسلين فلا تزال تنكساقسم قدم عبد يبارو اقروج يوم القيامة يتنسايكن بين يدي الله بع الله سبحانه وتعالى في الذي كقوم ببوتا لي اقراجوا تنكساقسم حتى يسأل عن مسألتين كولت إياك اسكتا يقدرس انجي يا ولت إياك من دنو ماذا كنتم تعبدون من نبر متامل كتي نبر وماذا أجبتم المرسلين ورنا أنت تلاكون نبياتوچن من نبر ملساتشو لاچ مريم ملساتشو من نبر يذي مرسلكمو يمجمرو فالجواب الأول تحقيق كلمة التوحيد يتوحيد قالا ما الرقاقت لا إله إلا الله علما وإقرارا وعملا إنهم الترقاقتوا
متامتاو عندنا علما بماوقنا تركما من دنو فضائلو من دنو مسفرتوچا من دنو أركانو من دنو يمينو ماوق وإقرار ممسكرينو ماوق وچارله انجي برسول عليه الصلاة والسلام ينبروا مشركوچم لا إله إلا معنى يقول نبره دم تكبروا المسكروا وعملا بالذالك مسرات ماذا كنت تعبدون من نبر متاملكوت إنه لا إله إلا الله ما رقاقت والجواب الثاني التنيو مرسله ويتنيو تياكي وماذا أجبتم المسلمين من ورقمو من دنو أن بتحقيق أن محمدا رسول الله علما وإقرارا وانقيادا وطاعة رسول الله ما يتنيموناتشون بماوك وإقرارا بمسكر وانقيادا بمكتل وطاعة تزاتشون مانساتم إهينو كما ذكر ذلك ابن القيم في كتابه زاد المعاد إهيون عند بعند يا لا إله إلا الله فضلا قرآن لاي سلجرسا كحديث متاون لنقرأنه مالتنا إن شاء الله الزلاء يقوم له عند تياكي الزقاء متا تياكي بتام يمدنك تياكي قد فلا رسوله قد كونه السي قن كتياكي كمان ببينا كمان لسي بفيد الله قال يمكن كنجا جمرو منقر هدالو بتوسن قناتوች ደስ ላይኖርስ ይችላል ኢንሻአላህ በሰላም መመለስና ምንገናኝ አላህ ያድርገን ጥያቄው እንደዚህ ይላል አንብቦ ወላ ይቀር በተለይ ዩኒቨርሲቲ ተማሪዎች ጥያቄው እንደዚህ ይላል አንብቦ ጥያቄ በግቢ ውስጥ ሃፍ ላይፍ ይባላል ሃፍ ግማሽ ህይወት ዘጠኛ ቀኑ እንደዛ ነው ተብሎ ማክበር እንዴት ይታያል አንድ በሃፍ ላይፍ ፕሮጀክት ላይ መሳተፍ እንዴት ነው ፕሮጀክት ማለት ለሃፍ ላይፍ ብር ማዋጣት ቲሸርት መግዛት እንዴት ይታያል ቲሸርት ይገዛል ለዛ አባል ሆኖ ኳስ መጫወት እንዴት ይታያል ኳስ ይጫወታሉ ለዛ ቀን ደግሞ ተብሎ ምግብ መብላት ይታያል ምግብ ይበላል ጎደኮና ለሰውየው ማታ ወንድም ሴትም لا አብሮ ይወጣሉ لا حول ولا قوة إلا بالله أخي الله انفرا ወንድሜ እስምና ውስጥ ሃፍም ምኑም ሩብም ላይፍ ይባል የለም ያንተ ላይፍ ያንተ ህይወት እስምናን መከተለን ለዚህ ተብሎ ይሄን ያመጣው በመሰረቱ ኩፋሮች ናቸው እኔ ዱሮ ዩኒቨርሲቲ ያለው ለክ ደሞ የሚባል እንትን አለ ምንድነው ተመራቂ ተማሪዎች ነው የሚመረጉት ለክ አመት ለክ ክላስ ጀምሩ የመጀመሪያ ከዛ ሃፍ ከዛ ሩብ ከዛ 10 ቀን ቀረ እያለ ይሄ ሁሉ አኺ ሸይጣንና ካፊሮች ባንተ ላይ ይጫወቱ ነው አላህ ምትፈራ ከሆነ ወንድሜ አንቺ ምህቴ እንደዚህ ፕሮግራም ላይ እንዳትሳተፍ ከጥያቄው እንደምረዳው በውስጡ ብዙ ጉዳት አለው ወንድና ሴት ማታ በዛ ላይ አስበው ድመትና ስጋን አጠገቡ አስቀም በማታ በጨለማ አብሮ መሄድ ማውጣት አዑዙ ቢላህ ሚሽ ይሄ ሁሉ حرام ለዚህ ምክንያት ተብሎ ምግብ ማዘጋጀትም አይቻልም ለዚህ ምክንያት ተብሎ ምግብ መብላትም አይቻልም እንደገና ፕሮግራም ላይ መሳተፍም አይፈቀድም ለዚህ ተብሎ ቲሸርትን መግዛትም አይፈቀድም አላህን ፍራ አንቺም አላህን ፍሪ ለቲሸርት የምታወጣውን ብር ለዚህ ፕሮግራም ላይ የምታወጣውን ብር አስቀምጠው ሂድና ያን ቀን ከፈለክ ከተማ ሂድና በሃፍ ላይፍ ሳይሆን በአንድ ቀን ህይወት በለ ሂድና ስጋ ብላበት ምን አንተ ግማሽ ህይወት ነው ማለት ፈልጋለህ ይሄ ከካፍሮች ጋር መመሳሰል ነው الله سبحانه وتعالى قرآن لي نجرن وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان يعني يعلم فراشا بميامتا نجر لاي بمركام نجر لاي تسباسبون بتلاقي بروجرام
ሌላ ሃይማኖት ተከታዮች ይሳተፉበታል ዋናዎች ሊሆኑ ይችላሉ ይሄ ደግሞ አንተ ጣዓ ላይ ትእዛዝ ላይ አይደለም የአላህ ፍራቻ የምትሰባሰብከው ከዚያ ቆይ በዚህ መልኩ ይሄን ነገር ማክበር አይፈቀድም ወንድም ያላህን ፍራ ነው ምለው። السلام عليكم ورحمة الله وبركاته